آڑے جکاں گوئنگو بچار۔ تو کدی اتکگے؟ ما زی اتکگوں۔ ارے، ٹش پش۔ واہ، اڑے جکاں سوانے بس تو جتا، ہاں؟ آ، مارو واجہ شتا کراچی۔ ہاں۔ یک دتا کا سوان کا یک خراب کا۔ واجہ کو ترا جاگہ زحمت کرو جی۔ واہ، اڑے لالو، واہ۔ انکل تو مال مچ کتنو، ہاں؟ اللہ شکر۔ تو سستگ ات کجا روگا ئے؟ ما روگا واجہ شہسواری کرا۔ او مرا منی پاسپورٹ ماٹکا بند کتا۔ چی گوشے، مرا تئی پاسپورٹ تا؟ او۔ ارے گوشت شو ما شوق گوشے کہ سلاح کو زد کو۔ گوشی ما شوق موقع بچن یار۔ چی گوشی شوق موقع بچن یاری؟ سکی جے۔ تیرے کی توارے۔ تو منی پاس ہمارا بچ کرا تھا۔ ہاں، وڑے تئی پسا ما چہ پچ نگری۔ ما تئی پسا منا بچ کر بدے، منا شر موبائل کو ٹچ۔ تو بندے سادہ ہی۔ تو نا شانتا ٹچ۔ نا، اڑے لالو تئی پسا ما چہ پچ گری دے۔ کو دوست کو۔ عمر اچھی کو؟ گوشی ما شوقو موقو پجا نیاری۔ شوقو موقو ما پجا نیاری، ہاں؟ سکی جائیں۔ تیز پر تیز ہے۔ او برو۔ تو وتی سب برو۔ بس موڑ ڈائلاگ۔